چنيسر، چنيسر منهنجي ڳالهه تي اعتبار ڪر. مان چور ناهيان. مون هار ڪونه کنيو هيو. تو چوري ڪئي آهي. چور جي مون وٽ ڪا به عزت ڪانهي. هينئر جو هينئر نڪري وڃ تان. وڃ منهنجي حويلي منجهان. هينئر جو هينئر چوين ٿو وڃ. چنيسر هيء ڪا سازش آهي مون کي هتان ڪڍڻ جي. تون ڳالهه کي ڇو نٿو سمجهين؟ مون پنڊ جي هٿين تو جي ڪمري مان تو جي سامهون آر کنيو آهي. نڪر منهنجي حويلي منجهان رن، تو کي ته ڪو حياء ئي ڪين ٿيو. چنيسر آئون توکي ڪيئن سمجهايان؟ تون منهنجي ڳالهه ڇو نٿو سمجهين؟ مون کي سمجهائڻ جي ڪا به ضرورت ڪينهي. توکي هتان نڪرڻو پوندو. مون فيصلو ڪري ڇڏيو آهي. چنيسر، چنيسر هي توکي مارڻ جي چڪر ۾ آهن. مون کي هتان ڪڍرائڻ ۾ هنن ٻنهين ماساتن جو هٿ آهي. ها ها هي رن چوئي ڪڄاڻو ٿي چوري ڪري وري هيڪي جي ٻي پئي ڪري جند ڇڏائڻ جي لاء. مومل تون چپ ڪر مون کي سڀ خبر آهي. مون کي چنيسر سان ڳالهائڻ ڏي. اي مون حڪم ڏئي ڇڏيو آهي. تو کي مون جو حڪم مڃڻو پوندو. وڌيڪ ڳالهائڻ جي ضرورت ڪينهي. چنيسر تون هن مائيء جي چڪر ۾ اچي ڪري غلط ٿو ڪرين. هي توکي نقصان پڄائيندا. اي رن تون هريان ڀريان پنڊ جو ڏوهه معاف ڪرڻ جي لاء مون کي ٿي چئين. مون کي هريان ڀريان ڇو ٿي خوار ڪرين ها؟ چنيسر، آئون چوئين ٿي نه رن کي هتان جهنڊن مان جهلي گهر مان ٻاهر ڪڍ. چنيسر، آئون چوائين ٿي اکين تان غفلت جي پٽي کول. ڪجهه سوچ، هي ٻئي ڄڻا توکي ماري ڇڏيندا. مون کي مومل تي پڪو يقين آهي. مومل مون سين دوکو ڪيم ڪندي. تو چوري ڪئي آهي، نڀاڳي تون هل، هتان هلي وڃ. نه چنيسر نه، ائين ناهي. تون منهنجي وفا کي سمجهيو ئي ناهي. واهه جي وفادار آهين. وفادار هجين ها ته ماء جي گهر مان ائين چوري ڪين ڪرين ها. نڪر نڀاڳي، نڪر. چنيسر هي سڀ ڪوڙ آهي، ڌوڪو آهي، اهو به صرف ۽ صرف توکي مارڻ جي لاء. اي رن، سل مرين مرين، اي ايڏي وڏي تهمت مون تي ڏين ٿي، توکي شرم ڪيم ٿو اچي ها؟ اي ٻڏي مر. سڃاڻان ٿي توکي مائي. هيڪي منهنجي چوري ڪيئي ها؟ ٻيو اڻ هوندي جي ڳالهه ته ڪهڙي ٿي ڪرين؟ اي رن، اي آئون ته اي منهنجي چنيسر تي پنهنجو پورو ساهه پساهه ٿي ڏيان. هائو. چنيسر، هي سڀ هن مائيء جا فريبي اکر آهن. آئون چوائين ٿي هن جي ڳالهه تي اعتبار نه ڪر. آئون چوان ٿو هل هتان، تون صرافت سان ڪين ويندين. هل، هل هتان. چنيسر منهنجي ڳالهه ته ٻڌ. الله ڏاڍو پڇتائيندين تون. آئون ڊرائيور کي چوان ٿو وڃي توکي ڇڏي اچي. هل هتان، هل. چنيسر منهنجي ڳالهه ته ٻڌ. آئون ڪا ڳالهه ڪونه ٻڌندس. تون هل هتان، هل. چنيسر. هل، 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 هل. چنيسر منهنجي ڳالهه ته ٻڌ. هل هتان، ڳالهه مون گهڻي ٻڌي آهي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.